belle chaleur. J'ai eu l'occasion de croiser Merci beaucoup. À vous la parole. الحمد لله ولهنا كامل ونسبة لي كل سنة نروحو ديالنا كل سنة فضا فنان شريف خدامنا ونظن شريف خدام يزقادين وديما براهيم يزري يزقا يحب تروحو انت الى جعفر يساعد تيستوديو ديالنا بالوا براهيم غاسيلا دي تموت ديالها فيها بتي جروب لكن ميد بداك فرنسا يبغى يخلق جروب النظام يبغى لي بغيت نسيني بوين دليل انا ماشي دليل نصر الدين نادي نسيني بوين فتح الله سيتي ميدسان فتح الله اسمي شو ولكن اللي كيخدم القتيل اسماعيل هي براهيم مسكين يحمل صباح حمديت الا غادي تريبيتي بو ريبيتي تساوي ساعه الا غادي لو ستوديو لي ستوديو غادي تيروض هذيك لو ستوديو لي كل سنه تريبيتي سوا شي سنه اللي مجاني ديكو على المره ومين ولاش لا ميزان اللي سريبيتي يتخلص باش يكون الموسيقى جديده ويباس هنا ديك طرف شحطاكيه لان داك الشيء خدام هي وتسلم نسى الاستوديو اللي مفتوح تسوي فيديو قالوا في دقيقه اللي كتاب باتري سبورتيف نبغيش نخدم زعما شي مسكين يقول وين دوبت الناس يتصبروا السيكل ديال هذه السيسم انا خير من شفتو مدي ولا شريف بعدين شريف صاحب سقاري ولا روح يداو هذيك الصبر الناس حنايا انا مسكين يسري بيتيم يخدم الخدمه الان وصدرات يميني من خرج الشيخ خدام كي بوسان يوسان يتفهم موضوع اللي شريف واحد الله موضوع اللي يتفهم من داير يستاذ يقول مليحه موضوع يستاذ يقول مليحه تاع كيتار يولون بواسع لا صبر هما معليش على السجله كريمه نسيت افيك تون موندول هذا اون اوتر كولور كي كنخدم على اختي ميلودي لا ميلودي ما كنخدموك لا ميلودي خلاص تسمى كمان ما معليش ليش وقت نتورا لي زارونجمون إلا كان الناس يتبعوا شويه لي زارونجمون ليش كون جا لي زارونجمون هذه لا كتلا نكمل ساكني وداني يبوسان بعد بوسان اللي جات حاوزني بغيت في القهوه فاس ودي القهوه ني ولا ابراهيم خدم من ابراهيم يساليو على الموضوع ويساليو لا جيتار ويديروا لونجستمون شي خدام يتفل تدير استريمون ديني زادن شريف يسوق على الموضوع من يظهر في هذه الاستريمون يكاش في لاطاسي شريف
غادي نروح نشوف مدارك مسعود الجار لا نسالينا مي سيتي فورميدابل وكنا بوسانا كان زرستايس الموضوع الفيولون يقولوا شنو بوسانا سواقا وفين سعيد غزلين تخلصيني من دويان هذا السؤال لو كون. Voilà, pour vous dire que c'était le souhait. Odit Farah là. Mazel Donifet de Kamel, je pense que ton questionnement là, ton intervention va susciter peut-être beaucoup de bonnes choses pour la suite. Voilà, merci beaucoup Del Kamel. J'aimerais bien qu'on applaudisse Kamel. La parole est toujours à vous. Je vais يعني داسيما ديوست دوك كلامي نخدم بفرنسا 82 سنه عندنا ميتيران بريزيدون غادي نزونجي شويه كبيره راديو لي لاسوسياسيون نخدم تيد كاين نازور الجزائريه كي داكس الى ميم خالد مامي وهانيين قباليين النزار مره تسكين خاطر يمرنا مزال فان كومدان سورتو مزال فان ينازور جزائريين تباركوا مليح بفرنسا خاطر ثلاث ذاك اليوم تالوف وتحكوا كنا رابيدمون تالوف ذاك اذا راديو الشنطه كورس ديال التلفزيون ديالنا ساعتين ديالهم الوغ خدمنا ندي لاساس نقولوا نظام فاهمين باللي لي داروا لي زارتيست الجزائريين اللي عايشين في فرنسا اثني تشجع على اساس هذا لوندا باش كندعنا كانت مثلا تخلص السن اين كل اللي ضربه ديناصور من فرنسا دونك ديالون الباطور وزميرات نجي عندهم نخدم نثبت لاسوسياسيون نخدم نتا فرايا كي ناخذ البروبليم كي نربح دابور خاطر ونسيت على ليبوك لو بيرو انترناسيونال دو ترافاي ديالنا سبريد لوندا يعني ناس يعني ضربه انترناسيونال خدام il a un droit de toucher son salaire de ثمور تيجي يخدم. هذه سي لا بارونتيز sur la cima. يعني ابراهيم مزري بيان سور ملي من رئيس سمينيو فرنسا على زمان 70 تساون يون الكاز يعني مستفهم مليح خاطر تص التلوفه تص الحوايج غيسدوكلن اما الموسيقى اما التمثيل اما الثلاث اما ذي السنه اما لا بوليتيك رياليتي كريسينوزار لا بوليتيك ماشي نكون يصرحوا الغرس نتاثر دي تبروفوكي دي نوز انتربال غاس نمتينا كتصيد النام العائله دينا بليتينا كتنام يثدوها في زرفان التلاوين في زرفان كومدانا جينيرال يحملنا البطال يثدوها بور لا جوستيس يثدو بور لا ديموكراسي يثدوها لي باوال يثدوها كاين ينفعن يحمل يسدو كلاين ينفعن ويني معنا اي الخدمه الصغار تاكل سنيتك مالغري لي مونك دو مويان يلا على ليبوك ديال فرنسا اي الخدمه سي خدمتي الصباط تصدق الشبح الغاشيه حملنت تقدرنت وتدعنا كاين يحمل تصل الغاشيه يحمل يتقدر الي موديست ماشي ولي تزخون يا ريماني سني قويه وكونترالي يخدم كاين هو هذا يخص كلام اون بو فير ميو دونك il avait cette soif de faire des choses utiles. Pas seulement ma carte de l'argent, c'était vraiment pas accessoire, des choses utiles. Et oui, on est d'abord, ensuite il m'a dit ça. Franchement, l'Amra, nous sommes à Gazemiguer. الاشياء ودي نخدم دو بلاصه في اللاس السنه فرح مع ربي نفكر بالصغار المولانيس وثاني مرتب نكون وين Je vais demander. Je vais essayer de mettre de l'ordre dans les idées parce que Barham Ezri c'est sur plusieurs facettes. D'abord, Asmi Anguillam des Tervati Goudel. J'étais jeune, donc c'était une nouveauté dans la chanson kabyle. Groupe Issoula, Sigoudel, Mazarimoudel, les Abaralis, c'était les premiers groupes qui ont ramené un nouveau souffle à la chanson kabyle dans les années 70. Donc j'étais auditeur de
de ces groupes-là, et parmi eux, donc, le groupe Igouder. Et voilà, le premier gala de la Coupole avec Idir, en 76, 2 journées, c'était un gala exceptionnel, moderne à l'époque, parce qu'ils ont utilisé la chorégraphie, ils ont utilisé le jeu de lumière. C'était la première fois qu'il y avait des jeux de lumière et de la chorégraphie dans les chansons interprétées par le groupe Igouder et Idir et Merné. Et par la suite, avec la chaîne 2, donc j'ai eu l'honneur, j'ai eu le plaisir de le rencontrer, bien sûr avec des interviews, et on est devenus amis. On a participé au premier festival de la chanson, le premier festival de la jeunesse, à Riyad. Donc on est passé ensemble des nains, et une fois il m'a offert la dernière cassette qui est sortie à l'époque, donc à la chaîne 2, sa tête Tourachis des 8 parades. D'ailleurs, il a eu plusieurs fois la première place dans les 8 parades. Il a composé une chanson pour l'équipe nationale en 82. Algérie joue, Algérie gagnera. Qu'est-ce que c'est? D'ailleurs, plus tard, on a repris la chanson qui est JS joue. D'ailleurs, je lui ai demandé l'autorisation à Brahim. On peut reprendre la musique, bien sûr, avec plaisir. Et Karas, l'Algérie joue, l'Algérie gagnera, elle s'envolera, la coupe à la main. Elle passait de la chaîne 3. Elle avait un bon succès, mais après ils ont arrêté la diffusion. Voilà. Brahim, il était jeune d'esprit, il était jeune. On est toujours jeune. Et le dernier produit, le dernier CD, il faut lui faire un tapage médiatique de la presse, de la télé, de la radio. Voilà, il faut laisser informer. Merci beaucoup. بسبب العيب وقالت لي السنن وقالت لي القشن يدس الحان يدس السهران يدس ولكن الدنيا عم تسير ولكن خاطر Thank you.